گھن کے آئن۔ ست بسم اللہ سئیں اڄ دے اکٹھ اچ۔ اے جھومریاں کوں گزارش ہے اتے آ ونڄن اسٹیج تے۔ اے اڄ دا پروگرام اڄ دا پروگرام سرائیکستان ڈیموکریٹک پارٹی، جھوک سرائیکستان، باشتراک ملتان آرٹس کونسل حوالے نال انعقاد کیتا ڳئے۔ اساں آرٹس کونسل دے تمام دوستاں دا بے حد شکر گزار ہیں کہ انہاں نے ہمیشہ دی طرح ملتان آرٹس کونسل وسیب دے ہر کٹھ واسطے مہیا کیتے۔ ملتان آرٹس کونسل واسطے بھرپور کلیپنگ کریسو۔ اڄ دا پروگرام سرائیکستان ڈیموکریٹک پارٹی، باشتراک ملتان آرٹس کونسل اور جھوک سرائیکستان دے حوالے نال انعقاد کیتا ڳئے۔ اساں تمام دوستاں کوں گزارش کریسوں کہ اپݨی نشستاں دے اتے تشریف رکھیسو۔ تمام دوستاں کوں گزارش ہے، اپݨی نشستاں دے اتے تشریف رکھیسو۔ اڄ دے پروگرام دے واسطے میں بھائی زاہد گلو صاحب دا بے حد شکر گزار ہاں کہ انہاں نے ہمیشہ دی طرح محبت ݙتی۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی، باشتراک ملتان آرٹس کونسل و جھوک سرائیکستان دے حوالے نال اے پروگرام دا انعقاد کیتا ڳئے۔ میں تمام دوستاں کوں ہک واری ول گزارش کریساں کہ اپݨی نشستاں تے تشریف رکھیسو، اپݨی نشستاں دے اتے تشریف رکھیسو بھائی۔ اپݨی اپݨی نشستاں دے اتے تشریف رکھیسو۔ تمام دوستاں کوں گزارش ہے، اپݨی نشستاں دے اتے تشریف رکھیسو تاکہ پروگرام کوں کنٹینیو کیتا ونڄے۔ تمام دوستاں کوں گزارش ہے کہ او تشریف رکھیسن۔ اڄ دے خوبصورت کمپیئر جنہاں کوں میں مائیک ݙیوݨ لڳا، ریڈیو پاکستان دی آواز سئیں بہار حسین صاحب کوں میں مائیک ݙیندا پیاں، بھرپور انداز کلیپنگ کریسو تمام دوست۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا اللہ تعالیٰ دے پاک، مقدس، بابرکت تے سوہݨے ناں، جیڑھا رزق ݙیندے اوں شخص کوں جیندا شیش محل ہے، رزق ݙیندے اوں شخص کوں جیندی ککھاں نال بݨی جھونپڑی ہے۔ رزق ملدے لاوارثاں کوں، بے وارثاں کوں، جیڑھے زمین تے ستے پین، فٹ پاتھ تے ستے پین، زمانے دیاں، دنیا دیاں ٹھوکراں اچ ستے پین، تے رزق پہنچدے اوں کیڑے تک جیڑھا پتھراں دے تلے زمین دی تہہ در تہہ پلدا۔ اڄ دی انتہائی سوہݨی تقریب آپ دے سامݨے ہے، آپ موجود ہیوے۔ سب توں پہلی جیڑھی میں ڳالھ عرض کریساں، او اے ہے کہ پوری تہذیباں اچوں اگر موازنہ کرݨ دے بعد اے فیصلہ کیتا ڳیا کہ کہیں دی تہذیب، تمدن، ثقافت سب توں سربلند ہے، تاں وقت حاکم نے اے فیصلہ ݙے ݙتا کہ سرائیکی تہذیب، سرائیکی تمدن تمام تہذیباں توں بے انتہا بلند ترین۔ اڄ اساں ہیں تہذیب و تمدن دا اپݨا نمونہ پیش کرݨے۔ سٹیج چونکہ ہک ایسی جگہ ہے جیندا اپݨا ہک تقدس ہے پیا۔ اگر اساں سٹیج کوں بالکل خالی رکھیسوں تاں پتہ لڳسی کہ واقعی اے عظیم لوگاں دا عظیم سٹیج ہے۔ اگر ایویں بے ترتیبی رہ ڳئی تاں یقین کرو ساݙا ناں ترتیب وچوں کڈھ کے بے ترتیب اچ آ ویسی تے میں اے قطعی نہ چاہساں۔ تیݙے دعوے ہن لبریزی دے، تھیا شوق دا پیالہ ادھا نئیں۔ تیݙے دعوے ہن لبریزی دے، تھیا شوق دا پیالہ ادھا نئیں۔ تیݙا شکوہ ہے او نئیں ملدا، کوئی شاکر لدھو ودھا نئیں۔ ہے مالک اپݨی مرضی دا، تیݙی مرضی دا او ٻدھا نئیں۔ تے تیݙی شہ رگ توں وی نیڑے، تیݙی شہ رگ توں وی نیڑے ہے، تیں ڳولیا نئیں، او لدھا نئیں۔ میں اتنے عظیم شاعر دے ایں کلام دے بعد جیڑھی داد میکوں ملی ہے، سچی ڳالھ کہ دل کوں تھوڑی تکلیف تھئی ہے کہ اتنا وݙا شعر، اتنا وݙا ݙوہڑا اتے نکڑی جئی تاڑی۔ آپ دی مرضی ہے، مرضی دے مالک جو بھی ہووے۔ کائنات دی پوری مٹھاس کوں کٹھا کر کے تے ونڄے نا، پوری مٹھاس کوں تے ترکڑی تولو تے یقین کرو کہ سرائیکی دی سین دا مقابلہ نہیں کر سڳدی۔ اساں تاں او اے فراز خان۔ گلاسری آف لینگویج کے مصنف مسٹر اوبرائن لکھتے ہیں کہ میں نے کائنات کی دنیا کی ہر زبان کا مطالعہ کیا ہے اور آخر میں نتیجہ یہ نکلا ہے کہ ہر زبان کی ایک مہک ہے، کوئی گلاب کے پھول جیسا ہے، کوئی چمیلی کے پھول جیسا ہے، کوئی گیندے کے پھول جیسا ہے۔ اور جب میں نے کسی نے پوچھا تو آگے بڑھے، اڳوں ودھ کے پتہ کیا آہدے کہ جیڑھلے ہک دھی، لفظ دھی استعمال کیتا انہیں، مسٹر اوبرائن نے، آہدے جیڑھے ویلے ہک دھی فجر نال اٹھی کے وضو کر کے، نماز پڑھ کے، قرآن پڑھ کے جیڑھے ویلے اٹا ملیندی ہے نا، تے اٹے چ جیڑھی خوشبو نکلدی ہے، اوندا ناں ہے سرائیکی۔ سرائیکی کیتے ہک تاڑی آوے، لالا، او لالا۔ مہربانی۔ اڄ دی اے سوہݨی تقریب جیڑھی ہے، اے جناب سرائیکستان ڈیموکریٹک پارٹی، جیندے روح رواں، جیڑھا اپݨا سب کجھ قربان کر کے ہک کاز دی خاطر لڑدا پئے، جیندے اندر ہک جذبہ ہے، ہک جنون ہے، اوندا ناں رانا فراز نون۔ نال اساݙے او شخصیات جنہاں نے سرائیکی دی خوشبو کوں نہ صرف پاکستان تک بلکہ دنیا دے دور دور ملکاں تک پھیلا ݙتا، آپ ہن پئے ظہور دھریجہ صاحب کیتے آپ دیاں بھرپور تاڑیاں۔ اڄ جھوک وی نال ہے، ایس ڈی پی وی نال ہے، اتے اشتراک وچ ملتان آرٹ کونسل ملتان، جیندے وچ آپ چند چہرے موجود ہیوے، آپ سب دیاں ڈھیر ساریاں محبتاں۔ ہک ݙوہڑا اتے اوندے بعد تھل توں آئے ہوئے جھومری اپݨا جھومر پیش کریسن۔ جی، آکھیا ڳیا کہ جناب میڈم دعا بخاری صاحبہ تشریف گھن کے آسن، آپ جناب اعلیٰ شکریہ ادا کریسن۔ ایں توں پہلے آرگنائزنگ ٹیم دا، ایں توں پہلے کہ میں ݙوہڑا عرض کراں، دعا بخاری صاحبہ کیتے استقبالیہ تاڑی مار چھوڑو تاں جو تشریف گھن آون، آپ جناب اعلیٰ اپݨا، جی، دعا بخاری صاحبہ۔ جی، ماشاءاللہ۔ پہلے حکم ہئی، اڄ ہݨ جناب حکم وچ تھوڑی تبدیلی کر کے آکھیا ڳیا، اڳاں ٹورو، تاں میں اڳاں ٹریندا پیاں۔ اساں پندڑ یار فقیر ہیسے، ساݙی ذات کتھاں، تہاݙی ذات کتھاں۔ اساں پندڑ یار فقیر ہیسے، ساݙی ذات کتھاں، تہاݙی ذات کتھاں۔ ساݙے ہتھ کاسے، تہاݙے ہتھ شاہی، تہاݙے نال نالوں اوقات کتھاں۔ اساں گھر ونڄݨے، ساکوں دیر نہ کر، ساݙی لیکھ دی ہے خیرات کتھاں۔ اساں اطہر پکھی واس جو ہے، اڄ رات کتھاں، کل رات کتھاں۔ جناب، ایں دوران ملک عامر بچہ صاحب اپݨے دوست احباب دے نال دی گہرائیاں نال ملک عامر بچہ صاحب کوں جی آیاں کوں آکھوں۔ جناب، ایں ویلے پورے ادب وچ اساݙا ادب سب توں سرخرو، اتے ایں ویلے میوزک وچ یقین کرو کہ سرائیکی میوزک نے تمام میوزک کوں ایویں فیل کیتے جیویں فیل کرݨ دا حق ہے۔ سرائیکستان کیتے، سرائیکی آواز کیتے آپ دی بھرپور تاڑیاں۔ تے ایں تاڑی دے نال ہی جناب اعلیٰ جھومری اپݨے سفر دا آغاز کریندے پئے۔ جی تھل توں آئے میرے سوہݨے جھومری۔ جھومرے واسطے تاڑی۔ اللہ سوہݨا میرا ملغانی جیویں جانی۔ مبارک، مبارک۔ شفیع کبھایا صاحب اتے آ ونڄن، شفیع کبھایا۔ رکشہ یونین دے صدر فہیم شجرا دی قیادت وچ آوݨ والے تمام دوستاں کوں اساں welcome کرینے۔ جی آیاں کوں آہدے۔ رکشہ یونین دے صدر فہیم شجرا دی قیادت وچ تمام دوستاں کوں welcome کرینے۔ سئیں ظہور احمد دھریجہ صاحب اتے تشریف گھن آسو۔ سئیں ظہور احمد دھریجہ۔ اچھا، ہیں جھمر دے دوران بن ٻوسݨ کلب دے ممبران ماہر احمد چاوݨ، ساول سیال، پوری ٹیم I ہے، کاشف دی پوری ٹیم I ہے، اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ ناصر عباس شمسی انہاں دے تمام دوستاں دے نال آئے۔ وکیل صاحب وی پکے جھومری ہن۔ سئیں رانا صاحب کوں میں گزارش کریساں کہ اپݨی نشستاں دے اتے تشریف گھن ویسن۔ اڄ دے اڳواݨ رانا محمد فراز نون صاحب اپݨے نشستاں دے اتے تشریف رکھیسن۔ وکیل صاحب پکے جھومری ہو۔ تمام دوستاں کوں گزارش ہے کہ جھومری توں علاوہ اسٹیج خالی کر ݙیسو۔ جھومری توں علاوہ اسٹیج خالی کر ݙیسو۔ تمام دوستاں کوں مؤدبانہ گزارش ہے۔ نہ کر یار، کوئی نہیں کہندا۔ سراج بھٹہ کتھاں ٻیٹھے؟ اڄ دا ساݙا جیڑھا مین سنگر ہے، او اپݨا ہتھ کھڑا کریسی تاکہ عبدالباری جعفری صاحب کوں پچھاݨ سڳے۔ چلو سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ، بس۔ بھرپور انداز وچ کلیپنگ کریسوں، جیڑھے دوستاں کوں اے لڳے اچھا کہ ساݙے جھومری نے خوبصورت انداز وچ اپݨے فن دا مظاہرہ کیتے۔ بھرپور انداز وچ کلیپنگ کریسو۔ میں میڈم دعا بخاری صاحبہ کوں گزارش کریساں کہ او سٹیج تے تشریف گھن آون اور اپݨی آرگنائزنگ ٹیم دی ہیڈ ہن اور شکریہ ادا کریسن اپݨی ٹیم دا۔ جی، السلام علیکم تمام لوگوں کو جو آج کے اس ایونٹ میں تشریف لائے۔ بہت بہت شکریہ آپ سب لوگوں کا کہ آپ نے اپنا قیمتی وقت نکالا اور آج کے ہمارے اس کلچر ایونٹ کو جو ہے رونق بخشی۔ اور اس کے ساتھ ساتھ میرے ساتھ ساتھ اس ایونٹ میں مینجمنٹ رہی لائف آف گیونگ کی ٹیم کی، مریم کی میں بہت شکر گزار ہوں کہ وہ میرے ساتھ ساتھ کھڑی رہی۔ اس کے ساتھ ساتھ ہمارے ساتھ کچھ مہمان موجود ہیں، ہمارے ساتھ وائس آف یوتھ سے موجود ہیں سی ای او حنظلہ صاحب، پریزیڈنٹ زبیر اور بابر حسن۔ اس کے علاوہ ہمارے ساتھ ویژن اڑان سے میں بھی تشریف لائی ہیں، thank you so مچ۔ آپ تمام معزز مہمانوں کا بہت شکریہ، تمام اسپانسرز کا شکریہ جن کی کاوش سے آج کا یہ ایونٹ ہم کرنے میں کامیاب ہوئے۔ اور اس کے ساتھ ساتھ میری کمپنی ایونٹیکا کے لیے بڑے اعزاز کی بات ہے کہ ہماری کمپنی کا پہلا ایونٹ ایک کلچرل ایونٹ ہوا جس نے ہمارے وسیب کو پروموٹ کیا اور یہ کمپنی آج سے وسیب کے لیے ہی وقف کر دی گئی۔ اور اس کے ساتھ ساتھ رانا فرحان نون صاحب کا بے حد شکریہ کہ وہ ہر سال مجھ پہ ٹرسٹ کرتے ہیں اور مجھے اس قابل سمجھتے ہیں کہ میں اس تقریب کا انعقاد کرواؤں۔ اور تمام لوگ، شعیب صاحب، کامران، سہیل، تمام لوگ بہت کوآپریٹو رہے اس سفر میں۔ میرے ساتھ رافعہ موجود ہیں، رافعہ ہر پل میرے ساتھ رہی، ہماری کوآرڈینیشن رہی، ایونٹ کو سکسیسفل بنانے میں رافعہ کا بھی بہت ہاتھ ہے۔ اس کے ساتھ ساتھ ہمارے ساتھ لارا رخ موجود رہی، ہمارے ساتھ میم صوفیہ ملک موجود ہیں، بہت پیاری۔ ہم انہیں جب یاد کرتے ہیں یہ تشریف لاتی ہیں اور یہ ان کی ذرہ نوازی ہے۔ اور اس کے ساتھ ساتھ تمام لوگوں کا اگین بہت شکریہ کہ وہ آج کی اس تقریب میں آئے۔ Thank you so very مچ، بہت شکریہ۔ کلیپنگ تو کر دو۔ ہیلو۔ ہاں۔ اماں کوئی نہیں، میں بھی آیا ہوں۔ جی۔ ٹھہر کے 4۔ ماشاءاللہ، اساݙے تھل دے جھومریاں نے خوب رونق لائی۔ اگر انہاں the performance آپ کوں چنڳی لڳی ہے تاں آپ دی تاڑی جواب ݙیسی۔ آواز جلدی۔ تاڑی میرا لالا آہدے بڑی ڈھلی ہے۔ بھئی حالی ہݨ نہ تھک ڳئے ہو، حالی تاں ابھی تو پارٹی شروع ہوئی ہے لالا۔ ٹھیک ہے نا، اپݨے آپ کوں تکڑا رکھو۔ ٹھیک ہے، مہربانی ہے۔ او ہک بندے دا نا کہاڑا نہر اچ ڈھہہ پیا، نہر اچ۔ خود رووݨ پئے ڳیا، زار و قطار رووݨ پئے ڳیا۔ ایں عالم وچ ہک بزرگ ٻاہر نکلے اتے آکھݨ لڳے، بھئی میݙا ٻچڑا کیوں روندا ہے؟ آہدے بابا میݙا کہاڑا جیڑھا نہر اچ ڈھہہ پئے، ایہو تاں کڈھ ݙیو۔ بابا سئیں نے ایویں ہتھ مارا اتے سونے دا کہاڑا کڈھ ݙتا۔ اڳوں ٻال ہئی سرائیکی، آکھݨ لڳا، بابا اے میݙا کائنی۔ بڑا متاثر تھیا۔ اوں ول ہتھ مار کے چاندی دا کڈھ ݙتا۔ آہدے بابا اے وی میݙا کائنی۔ اوں ول ہتھ مار کے لوہے دا جیڑھا اوندا ذاتی ہے، او کڈھ ݙتا۔ آہدے بابا ایہو میݙا ہے۔ بزرگ دعا ݙتی، ونڄ ٻچہ، اللہ تیکوں ڈھیر ترقی اتے کامیابی ݙے۔ وقت گزردا ڳیا، شادی شدہ تھی ڳیا، کاروبار ودھ ڳیا۔ وت ہک ڄݨے نہر دے کنارے ٻیٹھا رووے۔ ولا اوہ بزرگ حاضر تھی ڳئے، آکھݨ لڳے، پتر ہݨ کیوں روندا پئے؟ آہدے، میݙی ذال نہر ڈھہہ پئی، میݙی ذال نہر ڈھہہ پئی۔ بابے نے ایویں ہتھ مار کے نا، او کرینہ کپور کڈھ ݙتی۔ سرائیکی پتر آہدا ہا، ایہا میݙی ہے پئی۔ ہݨ بابے نے آکھیا، پتر میں تاں تیݙی ایمانداری کول بڑا متاثر ہم پیا، اے تیں اڄ بے ایمانی کیوں کیتی ہے؟ آہدے بابا میں ہاں سرائیکی ٻال، ڳالھ ہے صاف، میں آکھاں ہا اے میݙی کوئی نی، توں ایویں ہتھ مار کے ہک جناب اعلیٰ روینہ ٹنڈن کڈھ ݙیویں ہا، میں آکھاں اے کوئی نی، توں ہتھ مار کے میݙی اصلی کڈھ ݙیویں ہا، میں آکھاں ایہا ہے، توں خوش تھی کے آکھیا اے تریہے گھن ونڄ، میں ہک نی سنبھال سڳدا، ترے کیویں سنبھالاں؟ اے تاڑی ہے، لڳدا پئے کہ ماشاءاللہ کوئی طاقتور ہے۔ ہک ٻئی طاقتور تاڑی۔ ماشاءاللہ۔ اے پتہ لڳدا پئے کہ ذوق والے لوگ ٻیٹھے ہوئے۔ اچھا، ایں توں پہلے کہ جناب اعلیٰ اساݙے میوزیشن اپݨے میوزک کوں سیٹ کرن، میں مہر اقبال صاحب کوں دعوت ݙیساں جو آپ تشریف گھن آون اتے سرائیکی ثقافت دے بارے اظہار خیال فرماون۔ آپ دی بھرپور تاڑیاں اچ مہر اقبال صاحب کیتے آپ دی بھرپور تاڑی سݨاں۔ جی آیاں تہاݙا جانی۔ اساݙے وسیب دی ہک ٻہوں مضبوط ترین آواز، ہک مہاندری آواز، جیندے وچ ماشاءاللہ ہک گھن گرج ہے اتے پتہ لڳدے کہ واقعی ہک سرائیکی وسیب دا سنگر جیڑھا ہے پیا، او آپ دے سامݨے پرفارم کردا پیا۔ آپ بھرپور تاڑیاں لیسو، ݙکھیاں دا ماہی اعجاز راہی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات و ناظرین محترم، جیسا کہ اسٹیج سیکرٹری صاحب نے مجھے حکم دیا ہے کہ میں کلچر کے بارے میں کچھ عرض کروں۔ میں ملتمس ہوں کم از کم ان صاحبان سے جو ہاتھوں میں موبائل لیے اور ایک تقریب کا جو سنجیدگی کا انداز ہے، جو ایک ڈیکورم ہوتا ہے، یہ ایک بڑی سنجیدہ ایکٹیویٹی ہوتی ہے، وہاں وہ مخل ہو کر سارے کے سارے ڈیکورم اور ٹیمپو کو ضائع کر دیتے ہیں۔ سامعین و ناظرین محترم، کلچر صرف جھومر کا نام نہیں، کلچر صرف بھنگڑا ڈالنے کا نام نہیں، بلکہ ہم سرائیکی لوگ ہیں، جھومر تو ہم بطور احتجاج کرتے ہیں۔ ہمارے ہاتھ میں کلاشنکوف نہیں، ہم بم دھماکے نہیں کر سکتے، لیکن اپنی محرومیوں کو، اپنی بے چارگیوں کو جب ہم نے حاکم وقت تک پہنچانا ہو اپنے مسائل کو، تو جھومر ہمارے پاس ایک احتجاج کا سب سے مؤثر ذریعہ ہے۔ اصل میں کلچر آپ کی عادات، آپ کی سوچ، آپ کی پسند، آپ کی ناپسند، آپ کی عادتیں، آپ کی تعلیم، آپ کی تہذیب، آپ کی تاریخ، آپ کا تمدن، یہ سارا کچھ کلچر میں شامل ہے۔ اس حوالے سے جب میں دیکھتا ہوں تو میں بھائی رانا فراز نون صاحب کا آج خوشامدی انداز سے نہیں کہ وہ سرائیکستان ڈیموکریٹک پارٹی کے چیئرمین ہیں، میں ایک اپنا جو میں نے مشاہدہ کیا یہاں آ کر، اس حوالے سے بالخصوص ان کا، رانا صاحب، رانا صاحب، ذرا میں معذرت چاہوں گا فراز بھائی، ایک لمحے کے لیے مجھے اجازت دے دیں بات کرنے کے لیے۔ میں عرض یہ کر رہا تھا کہ جب ہم یہاں آئے، آپ سب تشریف لائے ہیں، آپ نے مشاہدہ کیا ہوگا کہ یہ فرنٹ پہ سرائیکی کلچر ڈے کا پینوفلیکس آویزاں ہے۔ آپ یہاں غور فرمائیے کہ ایک طرف قلعہ دراوڑ کی تصویر ہے اور دوسرے طرف جو ہمارے کلچر، ہماری تہذیب اور ہمارے صوفیاء کرام کی جو تاریخ ہے، اس میں حضرت شاہ رکن عالم اور بہاول زکریا کا مزار ہے۔ عین ممکن تھا اگر کوئی آدمی اپنے پست قد کو، چھوٹے قد کو بلند کرنا چاہے تو رانا فراز یہاں اپنی تصویر بھی لگا سکتے تھے۔ میں اپنی کلچر کی گفتگو کا اختتام اس بات پر کرتا ہوں کہ سرائیکی کلچر یہ ہے کہ ہم اپنی ذات کو مت ابھاریں، اپنی ذات کو دوسروں کے اوپر مت تھوپیں، بلکہ جو ہماری فکر ہے، جو ہماری تہذیب ہے، جو ہمارا تمدن ہے، جو ہماری روایات ہیں، ہم ان کو آگے بڑھائیں۔ تو اس حوالے سے میں بار دیگر رانا فراز نون صاحب کو مبارکباد بھی پیش کرتا ہوں اور دعا گو ہوں کہ آپ ناموری اور ستائش اور جھوٹی شان و شوکت کو آپ نے جو ترک کیا ہے اور یہاں ہماری اصل روایات کو نمایاں کیا ہے، یہی ہمارا سرائیکی کلچر ہے۔ ایک آخری بات، جو کہ دامن وقت میں گنجائش نہیں، ہمارا سرائیکی کلچر میں معاف کرنا، محبت کرنا، پیار کرنا، درگزر کرنا، دوسروں کا احترام کرنا اور ایک انتہائی سلیقے کے ساتھ۔ آج میری گزارش یہ ہے سرائیکی کلچرل ڈے پہ کہ جو لوگ خواہ مخواہ دلوں میں دشمنیاں پالے پھرتے ہیں، نفرتیں پالے پھرتے ہیں، آج کے دن کم از کم جن لوگوں سے، جن صاحبان سے آپ کو نفرت ہے، جن سے آپ دشمنیاں کر رہے ہیں، چاہے کسی بھی حوالے سے ہو، کم از کم آج سرائیکی کلچرل ڈے کا بہترین اور امن کا میسج، آپ اجرک کی بات کرتے ہیں، یہ امن کی نشانی ہے، امن ڈے ہے، تو آپ اپنے جن بھی صاحبان سے آپ کو کوئی رنجش ہے، لڑائی ہے، زندگی چار دن کی ہے، ان کو معاف کر دیں اور دل و جان سے معاف کریں۔ مہربانی۔ جی، بہت شکریہ۔ اساݙی ثقافت دی ڳالھ تھئی ہے، تہذیب دی ڳالھ تھئی ہے، تمدن دی ڳالھ تھئی ہے، لیکن میرا خیال ہے کہ انہاں کوں او ریسپانس نہیں ملا جیڑھا تاڑی دی صورت ملا۔ حضرت خواجہ معین الدین اجمیری دے مزار تے ڳیوں تاں محفل نعت دے اختتام تے میکوں ہک جوڑا ملا، ہک دا ناں ہئی نندی لال اتے دا ناں ہئی نٹور لال۔ آکھݨ لڳا کہ ہم آپ کا پروگرام سنتے ہیں ایپ پہ 103 سے، اور آپ کو اکثر میسج بھی کرتے تھے، اساں کوں اوندی سمجھ نہیں آندی۔ میں کہ جی کیڑھی شے؟ ہݨ او ݙسیندا پئے، آہدا پئے، کون تھی سکدا ہاویں سانویں کوئی ہے۔ میں کہ سئیں او اے ہے، کون تھی سڳدے سانویں تیݙے، چندر چمدے پچھاویں تیݙے۔ آکھݨ لڳا، جناب مجھے اس کی ذرا مثال، اس کی ذرا تشریح کر دیں، کیونکہ ہمارے یہاں تو لگتا ہے، یہاں نہیں لگتا۔ میں کہ جیڑھی شے اتھاں لڳے نا، شے اوہی ہوندی ہے۔ خیر جی، میں تشریح کیتی کہ میں نے پوری کائنات کے حسن کو چھان لیا، مجھے کوئی بھی حسین نہیں دکھتا، اور آخر کار میں اس نتیجے پر پہنچا ہوں کہ پورا حسن تیرے چہرے پہ سمٹ آیا ہے، اور اس کی زندہ مثال یہ ہے کہ آسمان سے چاند زمین پہ اتر کر تیرے قدموں کو سلامی پیش کرتا ہے۔ آہدا یار، یہ ہے آپ کی سرائیکی؟ میں کہا جی ہاں، یہی سرائیکی، میں کل آ کے چلتی۔ ہور صورت حال اے ہے کہ ساݙا نکا جیہا شاعر، او بھاویں اٹھبال لمبی قطار اچ ویندا پئے یا او اپݨے بھیݙاں چریندا ودے، ٻکریاں چریندا ودے، یقین کرو، او ݙوہڑے لکھدا ودے، ماہیے لکھدا ودے، او غزل لکھدا ودے۔ اے ہے اساݙے سرائیکی وسیب دا، اے خوبصورتی ہے جو او جیڑھا ٻکریاں چریندا، پڑھا لکھا کوئی نہیں، او آہدے کہ توں حکم تاں کر روح نچ پوسی۔ توں حکم تاں کر روح نچ پوسی، جیویں نچݨ دا ہوندے ڈھنگ نچسی۔ دیکھیں، یہ سوچ ہے ایک بکری چرانے والے کی کہ توں حکم تاں کر روح نچ پوسی، جیویں نچݨ ہوندے ڈھنگ نچسی۔ ہر تان تے تن دی، ہر تان تے تن دا رقص ہوسی، ٻانہہ ٻانہہ نچسی، ونگ ونگ نچسی۔ جیڑھے رنگ آکھے ہوں رنگ نچسی، جیڑھے رنگ آکھے ہوں رنگ نچسی، بے رنگ آکھے بے رنگ نچسی، بھاویں شمسو آکھ انگاریاں تے، لوں لوں نچسی، انگ انگ نچسی۔ بہت شکریہ عشق و جنون کا افراز نون۔ اور میرے بھائی نے بڑی خوبصورت بات کی کہ اگر انہیں اپنی پروموشن درکار ہوتی تو سب سے پہلے ان کی بہت بڑی تصویر آویزاں ہوتی، لیکن یہ اپنے لیے نہیں بلکہ ایک کاز کے لیے، نوبل کاز کے لیے فائٹ کر رہے ہیں اور ان کے ساتھ ساتھ چل رہے ہیں۔ اساݙے وسیب دے مہاندرے سائیں ظہور دھریجہ صاحب ہن پئے، سائیں عنایت اللہ مشرقی صاحب ہن پئے، سائیں باری جعفری صاحب ہن پئے، اتے دیگر بھی اعلان تھیسی۔ حضرات، تہاکوں ساریاں کوں مبارک ہووے جو اڄ ایں پاکستان وچ ہک نواں صوبہ، صوبہ سرائیکستان بݨ ڳئے۔ نعرہ سرائیکی! جیوو، ہمیشہ جوانیاں ماݨو۔ اساں تاں او لوگ ہیں جیڑھے ہمیشہ بزرگاں دے گوݙے تے ہتھ لا کے ملدے ہیں۔ اساں تاں او لوگ ہیں جیڑھے بوچھݨ دا اتنا خیال رکھیندے ہیں کہ بھاویں کوئی نہ ہووے، چیرو لیر لیر کتیرا ہووے، لیکن سر تے بوچھݨ ہووے۔ اساں تاں او لوگ ہیں یار۔ اپݨی تہذیب واسطے ہک تاڑی۔ ایویں جناب والا جھوک ٹی وی اساݙے پورے پروگرام کوں ماشاءاللہ لائیو کوریج ݙیندا پئے۔ رضوان حسین قلندری صاحب، آپ دا بہت بہت شکریہ اتے شکریہ۔ اتے جناب ایویں اساں موسیقی کوں ہݨ اڳوں بھیڄ ویسوں۔ ایویں نے موسیقی نے، سرائیکی موسیقی نے اتنی ترقی کیتی ہے، اتنی ترقی کیتی ہے کہ او لوگ جنہاں کوں اپݨی زباناں تے ماݨ ہئی پیا، او کامیاب نہیں تھئے۔ آخر کار انہاں نے سرائیکی شاعر دی منت کر کے آکھے کہ ساکوں سرائیکی کلام ݙیو تاں جو اساں پڑھوں۔ اتے انہاں نے پڑھا اتے ول کامیابی حاصل کیتی۔ لیکن ایں ویلے آپ سب دی بھرپور تاڑیاں اچ سرائیکی بلبل، آپ کے سامنے سرائیکی بلبل تشریف گھن، مٹھڑی آواز دی مالک ثوبیہ ملک۔ آپ دی بھرپور تاڑی ثوبیہ ملک کیتے۔ ادھر سے تاڑی نہیں آئی۔ میری بہنوں نے تالی بالکل نہیں بجائی جی۔ بھیݨاں نے نکی جئی تاڑی تھی ونڄے اپݨی بھیݨ کیتے۔ اور ہیں دوران شہزاد صدیقی صاحب اپݨے پورے دوستاں دے سمیت تشریف گھن کے آئے تھے۔ پہلے میرے طرفوں تہاکوں سب کوں اجرک ڈے بہوں بہوں مبارک تھیوے۔ تے میں وی ہک قصیدہ پاک توں شروع کریساں، تہاݙی سب دی نذر دھمال توں۔